فرید دا کلام سݨو، اپݨا ایمان تازہ کرو، ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ رت روندے عمر نبھیساں، ایہو داغ قبر وچ لیساں، ایہو داغ قبر وچ لیساں۔ رت روندے عمر نبھیساں، ایہو داغ قبر وچ لیساں، ایہو داغ قبر وچ لیساں۔ او لڳا تیر جگر وچ قاری۔ واہ واہ، کیا بات ہے۔ اے سمجھ آندی پئی تے سبحان اللہ بݨدی ہے۔ عام کلام نہیں، خواجہ صاحب دا کلام ہے، ٻولو یار سبحان اللہ۔ او لڳا تیر جگر وچ قاری، تھیا خون اکھیں توں جاری، تھیا خون اکھیں توں جاری۔ میں مٹھڑی درداں ماری، میں مٹھڑی درداں ماری، ونڄ موت دا ملک وسیساں، ایہو داغ قبر وچ لیساں۔ کوئی مدنی، واہ واہ، کیا بات۔ کوئی مدنی یار دا حال ݙیوے، لکھ جان ہووے میں تے گھول ݙیواں۔ او میݙے درد فراق دے حال گھنے، ہک ڳالھ مکے میں چول ݙیواں۔ ساݙے حال تے سئیاں چا کرم کرو، میں درداں دے دفتر کھول ݙیواں۔ ہن سینے درد ہزار وفا دے، نہیں وزن کرݨ جدوں تول ݙیواں۔ رت روندے عمر نبھیساں۔ ݙیکھو، میں پڑھݨ اچ کمی کائنی کردا۔ میں خواجہ صاحب دی کافی دل نال کھڑا پڑھدا۔ بے شک۔ اوہ سبحان اللہ، اوہ ساݙی کھادی ٻیٹھو۔ سبحان اللہ، ماشاءاللہ۔ کوئی ٹیکس کائنی سبحان اللہ تے، ہر شے تے ٹیکس لڳ ڳئے۔ سبحان اللہ تے حالی کائنی لڳا۔ تساں سبحان اللہ ہی نہیں ویندے یار۔ ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ کیونکہ جام صاحب آکھسن نعت کوٹ ہویا، خواجہ صاحب دی کافی پڑھی ہس، چس کائنا کیتی ہس۔ تساں چس کیتی ٻیٹھو۔ کافی اساں پڑھوں تے سبحان اللہ اساں آپ کھڑے آکھو۔ واہ واہ۔ ذرا ہتھ چا کے ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ رت روندے عمر نبھیساں، ایہو داغ قبر وچ لیساں، ایہو داغ قبر وچ لیساں۔ ہݙ جالے تتلے آہیں، ہݙ جالے تتلے آہیں، تن ڳالے ٹھڈڑے ساہیں، تن ڳالے ٹھڈڑے ساہیں۔ میں ویساں یار دے راہیں۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ میں ویساں یار دے راہیں، ونڄ کیچ فرید مڑے۔